السلام عليڪم ممن سٽي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي جنهن ۾ احساس جو جذبو هجي خوبصورت رشتو اهو هوندو آهي ڇو ته همدردي ته هر ڪو ڪندو آهي پر احساس ڪير ڪير ڪندو آهي واهه ڪنهن خوب چيو آهي جنهن ۾ احساس جو جذبو هجي، خوبصورت رشتو اهو هوندو آهي. ڇو ته همدردي ته هر ڪو ڪندو آهي، پر احساس ڪير ڪير ڪندو آهي. احساس لفظن مان ظاهر ڪونه ٿيندو آهي، پر احساس لفظن مان ظاهر ڪونه ٿيندو آهي، پر انسان جي روين ۽ برتان سان هلندو آهي ته اهو توهان جو ڪيترو مخلص آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جنهن ۾ احساس جو جذبو هجي خوبصورت رشتو اهو هوندو آهي. احساس جو رشتو آواز ڏيڻ جي محتاج ڪونه هوندو آهي، اهو ته احساس جو رشتو آواز ڏيڻ جي محتاج ڪونه هوندو آهي، اهو ته خوشبو وانگر هوندو آهي، آواز ڏيڻ يا ڪرڻ بغير بند دروازن مان گذري ويندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جنهن کي احساس جو جذبو هجي، خوبصورت رشتو اهو هوندو آهي. ڇو ته همدردي ته هر ڪو ڪندو آهي پر احساس ڪير ڪير ڪندو آهي. کوڙ ساريون نامڪمل خوشيون هئڻ سان خوشين جا ڪجهه لمحا ڪيئن لڳندا آهن؟ کوڙ ساريون نامڪمل خوشيون هئڻ سان خوشين جا ڪجهه لمحا ڪيئن لڳندا آهن؟ هي لمحا محبت جي لاء ٿورا آهن، مخلص ملندو آهي ته احساس ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جنهن ۾ احساس جو جذبو هجي، خوبصورت رشتو اهو هوندو آهي. ڇو ته همدردي ته هر ڪو ڪندو آهي پر احساس ڪير ڪير ڪندو آهي. ڪڏهن ڪڏهن ته دلاسا سٺا لڳندا آهن، نه دلاسا ڏيڻ وارا گهڻيون اذيتناڪ هونديون آهن. ڪڏهن ڪڏهن ته دلاسا سٺا لڳندا آهن، نه دلاسا ڏيڻ وارا گهڻيون اذيتناڪ هونديون آهن. اهڙيون همدرديون ڪهڙي شڪايت ڪريون انهن ماڻهن کان جن کي دل ۾ احساس ئي ڪو نه هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جنهن ۾ احساس جو جذبو هجي خوبصورت رشتو اهو هوندو آهي. ڇو ته همدردي ته هر ڪو ڪندو آهي پر احساس ڪير ڪير ڪندو آهي. ڪڏهن توکي به احساس محبت هجي ته اچجئين يا اچي وڃجئين. ڪڏهن توکي به احساس محبت هجي ته اچجئين يا اچي وڃجئين. ڪڏهن تنهنجا به اهڙا حالات ٿين ته اچجئين يا اچي وڃجئين ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جنهن ۾ احساس جو جذبو هجي، خوبصورت رشتو اهو هوندو آهي. ڇو ته همدردي ته هر ڪو ڪندو آهي، پر احساس ڪير ڪير ڪندو آهي.